عیسی تدهین. شیش روز قبل از عیدٚ پسخ، عیسی به بیت‌عنیا، جایی کی ایلعازر زندگی کودی بمو، هونی کی عیسی اون از مرده‌یأنٚ میأن زنده کوده‌بو. در اویه به افتخارٚ عیسی شام بدییدی. مارتا پذیرایی کودی و ایلعازر از جمله کسأنی بو کی اونٚ امرأ سفره سر نیشته‌بو. او وخت مریم عطرٚ گرانقیمتیی کی از سنبلٚ خالص و حدوداً نیم لیتر بو، بیگیفته و عیسی پایأن معطر کوده و خو گیسأنٚ امرأ اونٚ پای خوشک کوده، تا جایی کی خانه پر از عطر بوبوسته‌بو. اما یهودایٚ اسخریوطی، ایتأ از عیسی شاگردأن کی بعداً اون به دشمن تسلیم کوده، بوگفته: چره ا عطر 300 دینار نوفروختیدی تا اونٚ پول فقیرأن فدید؟ اون انه فقیرأنٚ وسی نوگفتی، بلکی به ا خاطر گفتی کی خودش دوز بو. اون مسئولٚ دخل و خرج بو و از پولی کی اونٚ ورجه بنه بید دوزدی کودی. پس عیسی بوگفته: اون به حالٚ خودش بنید، چونکی ا عطر می روزٚ دفن کودنٚ ره بدأشته‌بو. فقیرأن همیشه شیمی امرأ دأریدی، اما مر همیشه نأریدی. عده‌یٚ زیادی از یهودیأن چون بیشنوستیدی عیسی اویه ایسه، بموییدی تا نه فقط عیسای، بلکی ایلعازرم کی زنده بوکوده‌بو، بیدینید. پس سرأنٚ کاهنأن تصمیم بیگیفتیدی تا ایلعازرم بوکوشید، چونکی باعث بوبوسته‌بو کی خیلی از یهودیأن از اوشأن دور بید و به عیسی ایمأن بأورید.